السلام عليڪم دوستو مان آهيان سهراب سومرو ۽ اوهان ڏسي رهيا آهيو four plus U YouTube channel آهي ۽ ڏاڍو سٺو زبردست هڪڙو يوٽيوب چينل آهي نواڻ آهي هڪڙي جنهن ۾ توهان ڏسي سگهندؤ مختلف مزاحيه خاڪا ڏاڍا سٺا انٽرٽيننگ ۾ اسڪٽس هوندا اهي توهان ڏسي سگهندؤ مختلف ويلاگس به هوندا ته ان چينل کي ضرور سبسڪرائب ڪيو لائڪ ڪيو ۽ شيئر ڪيو ان ۾ توهان اسان جا تقريبن سڀئي دوست ڏسي سگهندؤ ان ۾ جن ۾ واحد رضا ۽ رمضان رنگيلو جو ٽيزر توهان ڏٺو هوندو ۽ ڀوتار جو چمچو جي نالي سان هڪڙي سيريز آهي اها به ڏسجو تمام زبردست محنت سان اها ٺاهي وئي آهي اسڪرپٽ به ڏاڍو سٺو آهي ان جو ته پنهنجي دوستن کي مٽن مائٽن کي جيڪي به توهان جا رليٽوز آهن جيڪي ڪاميڊي کي پسند ڪن ٿا انٽرٽينمينٽ کي پسند ڪن ٿا ته اهي فور پلس يو جيڪو چينل آهي ان کي ضرور سبسڪرائب ڪيو ۽ ٻين کي شيئر به ڪيو ۽ لائيڪ ڪيو انهن جي وڊيوز کي اسان کي به عنقريب توهان ان ۾ ڏسندؤ ته توهان ضرور ڏسجو ۽ پنهنجن دوستن سان به شيئر ڪيو ۽ لائيڪ ڪيو ۽ سبسڪرائب وڌ کان وڌيڪ جيترا به توهان جا دوست آهن انهن کي چينل سبسڪرائب ضرور ڪرايو. اهو هٿ مٿي ڪري سلام ڪيئي يا بجو ڏنئي؟ يار مان توکي ڪڏهن پري کان بجو ڏنو آ؟ نه يار. ها؟ نه بابا مان بجو ڪٿي ڏنو، مان سلام ڪيو، توسان به ڪير اچائيندو. الائي متان نه سمجهي، اڄڪلهه اسان جي لٺ کي به ٻه مٿا. ها. ها. لٺ کي ٻه مٿا، اهو آهي ني پنهنجي جڳهه تي، پر تنهنجو دماغ سائين پنهنجي جاء تي ناهي. ڪلهه ڏٺومانء. وري ڪاٿي ڏٺئي؟ ڪلهه ڏٺومانء نه، هو ڀوتار جي گاڏيء جي پوئين سيٽ تي ويٺو هئين. ظاهر آهي، ڀوتار جي پوئين سيٽ تي ئي ويهنداسين نه. هيئن سائين مان بيٺو پنهنجي خيال سان هيس ته ڀوتار جي گاڏي اچي ٿي، چمڪي پئي گاڏي سائين. سڄي مان ائين صاف ڪئي مانء، چٽي مانء گاڏي کي. ها، ائين ڏٺم ته سامهون ئي ڀوتار ويٺو هو، وڏي لئه سان ائين دري تي هٿ رکيو. وڏي لئه سان ڀوتار ويٺو هو اڳين سيٽ تي. ائين جو نظر پئي پوئين سيٽ تي ته پوئين سيٽ تي ته ڀوتار ڪتو ويهاريندو آ. اڙي ساٿو! ۽ مزي جي ڳالهه ٻڌ نه، مزي جي ڳالهه ٻڌ. پوئين سيٽ تي جڏهن نظر پئي ته توکي پٽڪو ٻڌل هو، پويون اهي ئي، اهو ئي ها، اهو ئي ڪپڙو هيو، پر پويون هيئن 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 هلي پيو جيئن ڪتي جو پڇ هلندو آ، ائين ئي پيو هلي. ته مان چيو يار هي ڇا؟ ڀوتار جي ڪتي جو پڇ ته اڇو آ ته ڀوتار ڪتي جي پڇ کي ڪلر ڪرايو ڇا؟ يار ڀوتار ڪتو مٽايو آ. ته مان وري غور ڏئي صفا ويجهو آيم، جڏهن ويجهو آيم ته توتي نظر پئي، اڙي هي ته مائٽ آ، مان ڪتو پيو سمجهو، هي ته پنهنجو مائٽ آ. بي خبر مائٽ، پوء ڪتي ۾ ۽ مائٽ ۾ فرق ته نظر آيو هوندئي؟ بلڪل آيو، اهو ٻڌايان ڪيئن؟ جڏهن تون لٿين گاڏي مان، هڪڙي ٻار اچي گاڏي کي هٿ هنيو ته ان سان تون يخي هئي. دڙڪائي نه ويو، پوتاڙي جي گاڏي کي ويجهو ڇو پيو اچي؟ ها، ان سان تون ڀلي يخي هئي. وري فقير آيو، الله جي نالي تي رپيو ڏيندين ته وري تون ان کي چنبو هنيو. ته اهو فرق لڳو ته شڪلين جو فرق هو، عادتون ٻنهين جون ساڳيون. ها. Four plus you. Everything for you. جيڪڏهن اوهان کي پسند آهي وڊيو ته سبسڪرائب ڪيو لائيڪ ڪيو شيئر ڪيو.